سلام طعنا بالله استخبركم تخاتلتي سولودا ميديا وقعنا بسولودا ميديا بسلام مساخم لمون كم تستلمده حدشتن وانا وزيناتات حيزلكم قريب لخو فلما ኢትዮጵያን ህንድን ታሪኻዊ ምሕዝነት ናብ ስትራቴጂካዊ ሽርክነት ንምስግጋር ቁኑዕ ስጉምቲ ምዃኑ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ገሊጾም ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ምስ ቀዳማይ ሚኒስተር ህንዲ ናሬንድራ ሞዲ ዝረረብ ምክያድ ክልታው ርክብ ኢትዮጵያን ህንድን እንዓበየ ይኸይድ ከም ዘሎ አመልኪቶም ክልቲአን ሃገራት ኣብ ዓሚቕ ምሕዝነት ምትሕብባርን ሕድሕዳዊ ምክብባርን ዝተመስረተ ርክብ ከም ዘለዎን እውን ወሲኾም ሓቢሮም ኣለው مرجز هندي مسجعزو لمعات إثيوبيا زسمع مع مخانون شركة أفريقان هندن بأفريقيا زونن بأفريقيا زمرحن عبر حتات أفريقيا استمسرت خون كم زلوون حبيرو قبلو ألاونت عرسة مركوسان كبراو متحببارن استمسرته زمناوي شركة إثيوبيا هندن بزبالة أنا متنخارز على ميت كم زخنون تجليسو أتي خلت تقوي متحببار أب معار الناس استمسرته مخانون حبيرهم إثيوبيا مبكلاوي كتباوس الجناتات كتباو قرص هندن أو هجراو عقمي نخلو زحقوا في لمعتن ناس النتن زخبرن شركة الناس استمسرته خينو نحبار ربحاتهم زنز أبارق مخانون تجلسوا لعلي شدش 115 كومبانيات هندي أب إثيوبيا انفستي جبرا خمس اللواون أملكيتو أب استفلالي عودتات النعبيز خيز زلو ركب أب متأمان استمسرته متحببار كلتين هجرات دول مسرت كم زنبرون جليسهم إثيوبيان هندن تاريخاو متأسسار نبى استراتيجيكاوي شركنات نبصح قنع سقمت مخانو اتوم قدماي منستر جليسهم اتوم قدماي منستر نبى إثيوبيا بمبصحمون حقوسهم جليسهم اللو أب استراتيجيكاوي شركة إثيوبيان هندن حدش معراف تجميرو إذ عدة زي بزيكاتي أب هجراوي بيت منجست استجبره موقع قبابله إثيوبيا أب عالم مدرخ زلوا لعل رؤينات الهندي استراتيجيكاوي كبدت دما نقرنا أفريقيا زرقي يتباهلو أب منستر قدات وصاي داتا سنتر نمقام استبص حاسم معني إثيوبيا عبي أقداس النتالو أزي اسم معزي هندي إثيوبيا دبلوماساوي حبريتا زمناوي نمقبارن سايبر دحننتا نمرغغاصن اتغبرو زلا صعري تكنولوجيكاوي دغف زهبيو هندي اب ديجيتالاوي زرفي زلوا عالماوي عبلالنت تكالاوي معبالأ ناب قدميت بمبصح دبلوماساوي عقمي إثيوبيا نمعباي كوعليو اتسمع حباراوي محدرا غمروخ اب منغو خلتين هاجرات نقدي نممچچاو زعلم ايو هندي 1.46 بليون بحزب زلوا عباي عداغا بمخانا ازي سممع زي فريات إثيوبيا ناب عداغا هندي بقليلو نخاتي زمچاچن امبونغو خلتين هاجرات زي حقاو نقدي نمقصصار زي حجز كوينو ازي دمانتي عداغا حسابات ناب عداغا غبراو نقدي اب مقيار عوتي تباهيلو عبا سرحيتات عقابي سلام ودو حبرات هاجرات استفرما سممعنت علم لخاوي قد إثيوبيا هندن زعبئيو قدماي منستر دكتور أبي أحمد حبراوي قدامنات ناس أبراقنا يتخلتين هاجرات أبا أجنداتات بريكسن جلوبال دبوبن زلوون حبراوي مرقزي زملاختيون تباهيلو اتعودات إثيوبيا أبنهناز ملتي بولار عالم زلوا ألفي قدا داقي مزرقاقز كوينو هندين إثيوبيا أمونن ناينوح أوان مشارختن مخانا أفلت أو مهاب نوحز وفروز أي هاجرات دبلوماساوي تأماننات إثيوبيا عابي عاوت زهبيو ازي امونغو خلتا عبيتي حيل سب زكايت زلو عبي زتن سنسرعات مفررامن نهزبي إثيوبيان محبرسب عالمن زم حلالفو ملأختي نتصريو صقم محبرسب نقدي تقراي نمفتاح مس منقستي فيدرال كم ززتي جزاو من محدار تقراي قليصو بسنكي ناي ولد ستأكبا وزف عدا نبرس سبهافت تقراي ناب حراج كيوصق مس منقستي فيدرال بمرددا كم زسرح مختل بريزيدنت جزاو من محدار تقراي ايتا اماني الى صفا قليصوم ايتا اماني الى صفا ابزوري على احبانكن استحم حيشا اواج اتاو قبري 1395 ازبار كلتشحن 17 املكيتو بابيات مخري زفر محبراتن زفر نقدن محبراتن اب استدالو مدرخ بتساتفتي استلعلو حتوتات املكيتوم نغازيت انياتات مبرهيبوم سبهافتي كاب بانكي نستلقحو لقح مس ولدو نخو خفلو بهيراو بانكي استوهابوم غزا افيتا 18 اوارح يزازن بمهلاو نغادو خن غداينا زبل سغات كم زحدروم ابت مدرخ العلم يوم اتصقم نمفتاح ناي قربا معلتات غزياو مفتحي نخغبرن بزنقنت نمفتاح زخل كنتات نممچچاون بس منغستي فيدرال قصالነት ዘለዎ ዘተኸካየድ ምዃኑ حبيروم نغادو كابت حسابي جبري 2.5 ሚእታዊ ንኸፋፍሉ ዘገድድ ብመንግስቲ ፌደራል ዝወፀ ዝተመሓየሸ ኣዋጅ ኣታዊ ግብሪ
1395 إزبار 2017 أملكيتو بتساتفتي مدرخ قريتا قريبو እዩ ግብሪ ንመንግስቲ ፌደራል ዝኸፍሉ ነጋዶ ትግራይ በታ ኣዋጅ ክመሓደሩ ግድን ዋላ እኳ እንተኾነ ብሰንኪ ኩናት ዝበፅሖም ሃሰያ ኣብ ግምት ዘእቱ መፍትሒ ክረኽቡ ነዝውን ምስ መንግስቲ ፌደራል መረዳዳእ ክግበር ምዃኑ ኣይተ ኣማኒኤል ገሊጾም ንድሕሪት ተመሊሱ ካብ 2011 ዓ.ም ንኽትከፍል ዘገድድ ብኽልል ዝተተግበረ ደንቢ 19/2017 መዘጋጃ ቤታዊ እቶት ተወሰኸ ፀገም ነጋዳይ ማሕበረሰብ እዩ ብምባል በቶም ተሳተፍቲ ዝተልዓለ ሕቶ ናይ ኣተገባብራ ፀገም ምዃኑ ኣረዲኦም ደንቢ 19/2017 መዘጋጃ ቤታዊ እቶት ንድሕሪት ተመሊሱ ከም ዘይትግበር ዝገለጹ ኣይተ ኣማኒኤል ኣብ ኣተገባብራ ዝረአ ክፍተት እንተሃልዩ ክፍታሕ እዩ ኢሎም ቢሮ ጉዳይ ኮሙኒኬሽን ትግራይ ኣብ እዋናዊ ኩነታት ኣድሂቡ ኣብ ዘውፅኦ መግለጺ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ይበጽሖም ካብ ዘሎ ስቃይ በደልን ብህጹጽ መፍትሒ ክረኽቡ ይግባእ ኢሉ እቲ ኩናት ጠጠው ንኽብል ስምምዕ ሰላም ተፈሪሙ ተባሂሉ እፎይታ ዝተገበረሉ ግዜ ዋላ እኳ እንተነበረ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ግን እቲ ጸልማት ገና ኣይወግሕን ክብል ገሊጹ ብዙሕ ሃፍትን ምቹው ናብራን ዝለመዱ ካብ መረበቶም ተመዛቢሎም ኣብ ትሕቲ ፕላስቲክን ተበጣጢሱ ዝተወደአ ድንኳንን ንኣስታት 5 ዓመታት ምንባር በቃላት ክግለጽ ዘይኽእል ኩለ መዳያዊ ስቃይ ኢሉ ምፍራም ውዕሊ ፕሪቶሪያን ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ዓብይ ተስፋ ሂቡ ነይሩ ይኹን እምበር እቲ ውዕሊ ካብ ወረቀት ሓሊፉ ናብ ተግባር ክቕየር ከም ዘይተረኣየ ተገሊጹ ተመዛበልቲ ናብ መረበቶም ክምለሱ እዮም ዝብሉ መጽባዕታት ምእታው ዓመታት ተቆፂሩሎ ብሰንኪ ናብ ተግባር ዘይተሸረፈ መጽባዓ እቶም ተመዛበልቲ ኣብ መዕቆቢ ኮይኖም ረኣይ ሲኢኖም ብሕማምን ጥሜትን ብዝኸፍአ ድማ በኣዛብእ ይብልዑ ምህላዎም ኢሉ ስለዚ ጉዳይ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ህጹጽ መፍትሒ እንተዘይረኺቡ ሳዕቤኑ ካብቲ ዘሎ ዝኸፍአ ክኸውን ይኽብል ድማ ኣፍሊጡ እቲ ቢሮ መፍትሒ ኣንፈቲሉ ኣብ ዝቐመጦ ድማ መንግስቲ ፌደራል ብመሰረት ሕገ መንግስቲ ውዕሊ ፕሪቶሪያን ነቶም ብሓይሊ ዝተተሓዙ ቦታታት ናብ ንቡር ምምሕዳር ክምለሱ ቀጥታዊ ትእዛዝ ስጉምትን ክውሰድ ብምግባር ጉዳይ ተመዛበልቲ ጉዳይ ሰብኣዊ መሰል ዳ እምበር መደራደሪ ፖለቲካ ክኸውን ከም ዘይብሉ ነፂሩ ውድባት ፖለቲካ ፖለቲከኛታትን ኤሊታትን ትግራይ ዘለዎ ኣፈላላይ ብኢህን ምሂን ብምርድዳእ ኣብ ኣጀንዳ ውዕሊ ፕሪቶሪያ ሓደ ድምፂ ኮይኖም ህልውና እቲ ተመዛበለ ህዝቢ ካብ ሕሱ ህዝቢ እንተዘይሃልዩ ፖለቲካ ኾነ ካልእ ትርጉም ከም ዘይብሉ ናብ ሓደ ምርድዳእ ክበጽሑን ኣብ ጎኒ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ብምዃን ንተፈጻምነት ውዕሊ ፕሪቶሪያን ካልኦት ዕማማት ጊዜያዊ ምምሕዳር ትግራይን ሓጋዛይ ግደ ብምብርካት ኣካል ፈታሕቲ ፀገም ተመዛበልቲ ክኾኑ ፀዊዑ ኣዋዓልቲ ውዕሊ ፕሪቶሪያን ዓለም ለኸ ማሕበረሰብን ሕብረት ኣፍሪካ ይኹን መንግስቲ ኣሜሪካ እቲ ዘተግብርዎ ውዕሊ ክፈርስ ብስምምዕ ስቕታ ክርእዩ ከም ዘይብሎምን ተመዛበልቲ ናብ መረበቶም ክሳዕ ዝምለሱ ፀቕጢ ክገብሩን ሰብኣዊ ሓገዛት ከቕርቡን ይግባእ ኢሉ ኩሉ ዝምልከቱ ኣካል ሕልንኡ ብምፍታሽ ዘላቕን ቁልጡፍን መፍትሒ ንምምጻእ ክረባረብ ከም ዘለዎ ድማ ገሊጹ ኣሎ ኣብ ማእኸል መዕቆቢ ተመዛበልቲ 70 ካሬ ሓደ ቆልዓ ካብ መንጋጋ ዝብኢ ተሪፉ ናይ ሎሚ 8 ታሕሳስ 2018 ዓ.ም ዘውግሕ ለይቲ ኣብ ከተማ መቐለ ናብ ዝርከብ ማእኸል መዕቆቢ ተመዛበልቲ 70 ካሬ ዝኣተወ ዝብኢ ቆልዓ ክበልዕ እንትብል ብነበርቲ እቲ ማእኸል ከም ዝተቐተለ ካብ ተመዛበልቲ ዝረኸብናዮ ሓበሬታ የመላኽት እቲ ማእኸል ሓጹር ብዘይ ምህላው ስዒቡ በተደጋጋሚ ናብቲ ማእኸል ይኣትው ብዘለዎ ኣዛብእ ህፃናት ደቂ ኣንስትዮ ዓበይቲ ወለዲ ኣረጋውያን ኣብ ከቢድ ስግኣት ስነ ልቦናዊ ሃሰያን ይርከቡ ቅድሚ ሕዚ ናብቲ ማእኸል መዕቆቢ ዝኣተው ኣዛብእ ክልተ ህፃውንቲ ሓደ ህፃን ንሞት ሓንቲ ህፃን ድማ ንጉድኣት ከም ዝሳጥሑ ይዝከር እዩ ማእኸል መዕቆቢ 70 ካሬ ዙርያ መለሽ ሓጹር ክህልዎን ድሕንነት ተመዛበልቲ ውሕስ ክኸውንን ዝምልከቶም ኣካላት መፍትሒ ከቐምጥሉ ህፃን ነኦድ ብዝብኢ ተበሊዑ እንትሞት ርእይቶኦም ንትግራይ ቲቪ ዝሃቡ ተመዛበልቲ ተማሕፂኖም ምንባሮም ይዝከር እዩ ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ናብ መረበቶም ክምለሱን ካብ ፀገሞም ብዘላቕነት ክናገፉን እቶም ተመዛበልቲ ብተደጋጋሚ እናሓተቱ ምዃኖም ይፍለጥ እዩ ፍትዋት ተኸታተልቲ ሶሎዳ ሚድያ ንሎሚ ዝነበሩና ዜናታት እዚኦም ይመስሉ ነይሮም ሰላም